ھە؟ ھە، قوپسىڭىز بىرسى تونۇشۇڭلار، ھە، شىركەم بىلەن. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم. مەن ئىنگلىزچە دورىگەرلىك ئوقۇۋاتىمەن. لېكىن مېنىڭ ھازىرقى ئۇنىۋېرسىتېتىمدا ھېلىقى چەت ئەلدىكى ئالمىشىش پروگراممىلىرى يوق. ئەگەر مۇمكىن بولسا، ئىشتە، ئامېرىكا بولسۇن ياكى ياۋروپا بولسۇن، بۇ يەردىكى ئۇنىۋېرسىتېتلار بىلەن ھېلىقى بىر ئالمىشىش پروگرامما ئىلتىماس قىلىش پۇرسىتىم بارمۇ؟ ئۇندىن باشقا يەنە سىز مۇشۇ 20 نەچچە يىلنىڭ يانقىسى دورىگەرلىك كەسپىدە شۇغۇللىنىۋېتىپسىز. سىزنىڭچە مۇشۇ دورىگەرلىكنىڭكى كەلگۈسى قانداقراق؟ جىقلار مەسىلەن، روبوتلىشىدۇ بۇندىن كېيىن، دورىگەرلەرگە ئېھتىياجىمىز بولمايدۇ دەيدۇ. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ ئەمدى بۇ يەردىكى دورىگەر، ئەمدى دورىگەرلىك بىلەن دورا تەتقىقات ئىككىسى ئوخشىمايدۇچۇ. دورىگەرلىكنى مەيەردە ئەزاجى دەيدىكەن، دورا بېرىشتە. ئۇنىڭدا ئادەم ئالىي مەكتەپ پۈتتۈرسىڭىز، ئەزاجى بولىسىز، دورىگەر بولىسىز. دورا تەتقىقات، ئەمدى مېنىڭ كەسپىم شۇ دورا تەتقىقات. ئەمدى دورا تەتقىقات يېڭى دورىلارنى ئىجادىيەت قىلىمىز. مەسىلەن، ئۇنى دەسلەپتە ھايۋاناتلاردا، شېشىنىڭ ئىچىدە سىنايمىز ھايۋاناتتا، ئۇنىڭدىن كېيىن ئادەمدە، مەسىلەن، ساق ئادەمدە، راك كېسەلدە بۇنىڭ كلىنىكلىق بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى باسقۇچ بولىدۇ. شۇڭا بۇ ئەمدى ھازىر ئامېرىكا ئەمدى مۇشۇ خەلقئارا دۇنيا بويىچە دورا تەتقىقاتتا ئەڭ ئالدىدا كېتىپ بارغان. ئەمدى بۇ دورا تەتقىقات روبوتلىشىپ كەتمەيدۇ، قاراڭ. شۇڭلاشقا سىز دورىگەرلىك ئوقۇۋاتقان بولسىڭىز، ئامېرىكىدا سىزنى ماگىستىرلىق، دوكتورلۇق ئوقۇش پۇرسەتلىرى جىق. يەنە كېلىپ سىز ئىنگلىزچىدىن ياخشى ئىمتىھان بېرىپ ئۆتسىڭىز، بۇ يەردە سىزگە مۇكاپات پۇلى بېرىپ، ئوقۇش پۇلىڭىزنى كۆتۈرىدۇ، ئۇنىڭدىن كېيىن تۇرمۇش پۇلىڭىزنىمۇ بېرىدۇ، ئاشۇنداق ئوقۇتىدۇ ئامېرىكىدىچۇ. شۇڭا دورىگەرلىك كەسىپ، دورىگەرلىك ئەمەس، دورا تەتقىقات كەسپى، pharmaceutical science دەيدۇ. بۇ كەسىپ ناھايىتى ياخشى كەسىپ ئامېرىكىدا. مەن ئەمدى ئۆزۈم فايزېر دېگەن شۇ ھازىر ۋاكسىنىلارنى قىلغان، شۇنىڭدا 20 يىلدەك نېمە قىلدى. ئەمدى بۇ ھەر قانداق ئوقۇش جەريانىدىمۇ، مەسىلەن، سىز دوكتورلۇق ئوقۇسىڭىز، ئاشۇ مەكتەپلەر بىلەن بۇ دورا تەتقىقات ئىدارىلەرنىڭكى ھەمكارلىشىشى بار. يازلىق تەتىللەردە بېرىپ ئۇلاردا پراكتىك قىلىسىز. ئۇنىڭدىن كېيىن مەكتەپ پۈتتۈرگەندىن كېيىن شۇلار بېرىپ ئىشلەش پۇرسەتلىرى بولىدۇ. ھازىر ئامېرىكىدا 10 چوڭ دورا تەتقىقات شىركەتلىرىدىن باشقا بايوتېك دەيمىز. ئۇلار نۇرغۇن-دە، نۇرغۇن ئادەم لازىم بۇ تەرەپتىن. شۇڭلاشقا ئەمدى سىزگە تەشەببۇسىمىز، ئەمدى مۇشۇ يەردە ئىنگلىزچىنى ياخشى ئوقۇسىڭىز، ئىمتىھان بەرسىڭىز، ئامېرىكىغا بېرىپ ئوقۇيدىغان خىيالىڭىز بولسا، مەن تەجرىبىلەرگە ئاساسەن سىزگە مەسلىھەت كۆرسىتىپ، مۇنداق قىلىشلارغا ياردەم. رەھمەت. ئالمىشىش پروگرامما توغرۇلۇق. ئالمىشىش پروگرامما، ئۇنىۋېرسىتېتلار بىلەن ئالمىشىش پروگراممىلارمۇ ئەمدى بۇ مەكتەپ بىلەن مەكتەپكە باغلىقچۇ. مەسىلەن، سىز مەيەردە ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىما؟ قايسى؟ ياق، ساغلىق ئۇنىۋېرسىتېتى. ھە، ساغلىقنى، ھە. ئەمدى بۇ ئۇنىۋېرسىتېت بىلەن ئاشۇ باشقا مەكتەپنىڭكى مۇنداق پروگراممىسى بارمۇ، يوقمۇ؟ بۇنى مەكتەپتىن سۈرۈشتە قىلسىڭىز بولىدۇ. يا بولمىسا ئۆزىڭىز ئاشۇ باشقا مەكتەپلەردە، ئامېرىكىدىكى مەكتەپلەردە پروفېسسورلارغا خەت يېزىپ، مەسىلەن، مەن تۈركىيەدە مۇنداق ئوقۇۋاتىمەن، ئۇنىڭدا مېنىڭكى قىزىققىنىم، بۇ دورا تەتقىقاتنىڭ ئىچىدىمۇ، ئىچىدە نۇرغۇن ئوخشىمىغان نېمىلىرى بار-دە. مەسىلەن، ئادەمنىڭكى، دورىنىڭكى بەدەنگە قانداق تەسىر قىلىدۇ، بەدەن دورىنى قانداق بىر تەرەپ قىلىدۇ دېگەنگە ئوخشاش، ئۇنىڭدىكى دورىنىڭ پارچىلىنىشى، دورىنىڭكى ئەكس تەسىرى دېگەنگە ئوخشاش. شۇ سىز قىزىقىدىغان نېمىدىكى ماقالىلارغا قارىسىڭىز، پروفېسسورغا بىر نەچچە خەت يېزىپ، مەن تۈركىيەدە مۇنداق ئوقۇۋاتقانتىم، مەن مۇمكىن بولسا يازدا يا بولمىسا بىر مەۋسۇم سىلەرنىڭكى مەكتەپتە مۇنداق ئالمىشىش نېمىسى قاتناشسام بولامدۇ دەپ خەت يازسىڭىزمۇ بولىدۇ. مەكتەپنىڭكى بىۋاسىتە ئانداق توختامى بولمىسىچۇ. ئۇنىڭدىمۇ ئۇلار قىزغىنلىق بىلەن قوبۇل قىلىپ، نېمىشقا دېگەندە، بۇ دورا تەتقىقاتتا پروفېسسورلارنىڭ تەتقىقات پۇلى جىقچۇ، پروجېكتلىرى جىق. شۇ، مۇشۇ ئوقۇغۇچىلارغىمۇ شۇ پۇلىدىن ئاجرىتىپ بېرىپ، بىر ياقتا ئوقۇيسىز، بىر ياقتىن تەتقىقات قىلىسىز-دە. مۇنداق بولغاندىمۇ سىز، مەسىلەن، بارسىڭىز، بۇ يەردە ھەم ئوقۇيسىز، ھەم شۇ تەتقىقاتقا قاتنىشىپ، بۇ يەردە رېسېرچ ئېلىپ بارىسىز، تەتقىقات ئېلىپ بارىسىز.